سلام كبرات تخاتلتي داسنا يكسترا نحجاب استدالو زيناتات بينيام قرماي دحر زمزقب عود زمص زلو نا يوهانا ملأختات عطوات حوتي يمن اسرائيل نمتكعزفنو درون سمايات ايرترا متحاسا مقلاصو غيزياوم حدار كلل تግራይ ጉዳይ ጸጥታን መፍታሕ ስርሒት ወሲዱ ምህላው ምሕባሩን ሕወሓት ኣብ ውሽጢ ጸገማት ከም ዘሎ ዕላው ምግባሩን ፕሬዝዳንት ኡጋንዳ ተቃውሞ ክንገብር ኢና ንዝበሉ ሰልፈኛታት መጠንቀቕታ ምትሕላፉን ካለን ዘጠቃለለ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትር ተኸታተልትን ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም ኣብ ቀደም ብሽክለታ ዓለም ኤርትራዊ ተቀዳዳማይ ቤልጅማዊት ክለብ ኢንተር ማርች ዋንቲ ቢንያም ግርማይ ቅድሚ ሕጅስ ዝኾነ ኣፍሪቃዊ ኣመዝጊቦ ዘይፈልጥ ናይ ማሊ ዓወት ኣብ ቱር ዲ ፍራንስ ድሕሪ ምምዝጋቡ ታሪኽ ኣብ ዝሰርሓሉ ካብ ዝተፈላለዩ ወገናት ናይ የውሃና መልእኽታት ይመጽእ ኣሎ ንቢንያም ግርማይ ሓንቲ ካብተን ናይ እንኳ ሓጎሰካ መልእኽቲ ዝሰደደ ሃገራት ኣሜሪካ ኮይና ብመንገዲ ኣብ ኣስመራ ዝርከብ ኤምባሲኣ ንቢንያም ግርማይ እንኳ ሓጎሰካ ድሕሪ ምባል ኣብ ቱር ዲ ፍራንስ ታሪኽ ጽሒፉ ብምባል እዩ እቲ ኤምባሲ ናይ እንኳ ሓጎሰካ መልእኽቲ ዘሕለፈ ኤምባሲ ኣብ ጽሑፍ ቀጽሎ ቢንያም ግርማይ ኣብ ቱር ዲ ፍራንስ ኣብ ናይ ነጥብ ውድድር ቀዳማይ በመውጻእ ታሪኻዊት ቀጠልያ ማልያ ናብ ኣፍሪቃ ሒዝዋ መጽኢሎ እዚ ዓበይ ዓወት ከኣ ንብዙሓት ወለዶ ዘተባብዕን ኣብ ናይ ኣፍሪቃ ቅድም ብሽክለታ ድማ ኣቓልቦ ክግበር ዘድርኽ እዩ ኢሉ ኤምባሲ ሕብረት መንግስታት ኣሜሪካ ኣብ ኣስመራ ንቢንያም ግርማይ ዓወትካ ንኤርትራ ጥራይ ዘይኮነ ንሙሉእ ኣፍሪቃ ብምባል እንኳዕ ሓጎሰካ እውን ደጋጊሙ ኢልዎ ኣሎ ፕሬዝዳንት ግዚያዊ ምሕዳር ክልል ትግራይ ጌታቸው ረዳ ብወገኑ ንቢንያም ግርማይ ኣብነት ሓደ ካብ ዓይነቱ ብምባል ንቢንያም ግርማይ ከንፉለይ ብምግላጽ ድሕሪ ዓወቱ ናይ እንኳዕ ሓጎሰኩም መልእኽቲ ሰዲዱ ካብዚ ወጻኡን ቢንያም ግርማይ ካብ ዝተፈላለዩ ወገናት በቲ ኣብ ሙሉእ ኣፍሪቃ ኣመዝጊብዎ ዘሎ ፍሉይ ዓወትን ንቅድም ብሽክለታ ኣፍሪቃ ድማ ኣቓልቦ ክረክብ ዘኽእል ኣመዝጊብዎ ዘሎ ታሪኻዊ ዓወት ካብ ብዙሓት ናይ ቅድም ተቀዳደምቲ ብሽክለታ ፈተውቲ ብሽክለታን በርከት ዝበሉ ኣፍሪቃውያንን ናይ እንኳዕ ሓጎሰካ መልእኽቲ ብምስዳድ ኣብነታዊ ብምባል ይገልጽዎ እዮም ዘለዉ ፕሮፌሽናል ተቀዳዳማይ ብሽክለታ ቢንያም ግርማይ ኣብ ሎሚ ዓመት ንመበል 111 ግዜ ዝተኻየደ 21 መድረኻት ዝነበሮ ቱር ዲ ፍራንስ ኣብታ ንተቀዳደምቲ ቅጽበታዊ ውድድር እትወሃብ ቀጠልያ ማልያ 387 ነጥቢ ብምውህላልዩ ቀዳማይ ኮይኑ ውድድር ዛዚሙ ታሪኽ ሰሪሕ ዘሎ ቢንያም ግርማይ ኣብ ሳልሳይ ሻምናይን 12 መድረኻት ቀዳማይ በመውጻውን ሃትሪክ ናይ መድረኽ ዓወት ከመዝግብን ከሎ ኣብ ሻትሻይን 10 መድረኻት ካልኣይ ኣብ መድረኽ 13 ራብዓይ ኣብ 50 ታሽዓይን መድረኽ ከኣ ታሽዓይ በመውጻውን ብድምር ካብቶም 21 መድረኻት ናይ ቱር ዲ ፍራንስ ኣብ 8 መድረኻት ምስ ቀዳሞት 10 በምእታውን ድርብ ታሪኽ ሰኒዱ ዘሎ يمن زركبو عطوات حوتي اب اسرائيل اب لعل كتما تل ابيب زكايدو متقعت بزملكت سراويت اسرائيل اوصيو اب زله حبريتا اتا عطوات حوتي تل ابيب نمتقع زسدد واسب البو نفاريت نسميات إيرترا سودانن جبت انتحيسا ناب تل أبيب كم زبصحتي أفليتو سراويت إسرائيل نزي مجلس زوت زلو كم جبر ملسي نايت حوتي قبل على كتما تل أبيب زجبروا ومتقعتي ميسايل بمفناو قبل عليه ودبويت كتما حديدا ناي يمن متقعتي بمقبر نتيابتو ودب نايت كتما زلو عبيت تانكرات ناي نداري كاب سرح وصاي دحر مقبر يو سراويت إسرائيل أبتا عطقات حوتي زقوتا زروا ناي يمن ودب حديدا بربعة ميسايلات جيرو متقعتي 5 فتسمن أبت متقعتي خا كونتينرات نموراد أبتو ودب أبتقم زوعل زنبرة كرينات ون كاب سرح وصاي كم زخونن بحجون عطقات حوتي قبل على إسرائيل متقعت دحر فتسمم حيال قبر ملسك وهابهم مخانيات انكيغو تسراويت إسرائيل نودبويت كتم حديدا نمتقع زفنو ميسايلات جن كاب مريت زيكونه كاب اف 15 اف 16 اف 35 زعينتن امنا معولات نفرت وق اسرائيل زتفنو مخانون تقاليص لا تنفرت وق خا نزي متقعت نخفصما كاب اسرائيل استاشحن 800 كيلومتر كغعزا زنبرن بمنبرو اسرائيل بنفرت وق ازغبرتو زرحق متقعتون كوين لا بزعبتي كل اير ايرترا استتحسلو متقعت حوتي املكت دما سراويت اسرائيل اتا نتل ابيب زتقعت ناي عطوات حوتي سب البو نفاريت حوتي كاب يمن مسفنوا نقيح بحر السجيرة نخل اير ايرترا تحيسا سمين سودان جيرا نجبص حليفه نام ماكلاي بحري كم زبصحتن كم ماكلاي بحر دما نتل ابيب بدحريت مالت بشنخ معراب مصيا كم زتقعتن يغليصو ግዚያው ምሕዳር ክልል ትግራይ ነቲ ኣብ ተክልል ዝረአ ዘሎ ጸገማት ናይ ጸጥታ ንብዳህ ከምኡ ድማ ገበናት ንምውሓድ ስርሒት ጀሚሩ ከም ዘሎ ምክትል ፕሬዝዳንት ግዚያው ምሕዳር ክልል ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ሓቢሩ ጀነራል ታደሰ ወረደ ሂቡ ኣብ ዘሎ መግለጺ ሰላም ትግራይ ንምውሓስን ልዕልነት ሕግን ምርግጋጽን ይስራሕ ኣሎ ኢሉ
مكتل بريزيدنت جزاو محدار كلل تجراي جنرال تادس ورده أبوانا وكونتا صيتا أملكيتون مع كانت نايت كلل أبزها ومبرهي سلام تجراي نمو حسن لعلنا حقنا من رجاصن يسرح كم زلن لعلنا حقنا من رجاص كا سرحت كم استجمرن كجلس انكله أبزي حقاو مورار مريت أبزي حقاو مسيجار سباتن كالق جبناتن زينت في جبنياتات نما حزدما يحيلو كقص المخانة جليسو أب تجراي لعلنا حقنا مخبر تجمير زل سرحت صجمات تزس عبز اللو تجبرات زت أمتها كم زخنن اتمسرح قداي حقنبر بوليتيكاو قداي ايكونن بقوم دما كر اي يبلون حبرتسب كا ابتزكاي زلو لعلنا حقنا يمرغاص سرحيت حغازك خون صاوعيت اغريبو እዚ ከምዚ ኢለን ኮለ ድማ ሕወሓት ኣብቲ ውሽጢ ውድብ ዘሎ ጸገማት ንምፍታሕ ጉባኤ የካይድ ምህላው ወሃብ ቃል ናይቲ ውድብ ሓቢሩ ወሃብ ቃል ናይ ሕወሓት ኣማኑኤል ኣሰፋ ሂቡ ኣብ ዘሎ ሓበሬታ ሕወሓት ምስ መንግስቲ ፌደራል ኣካል ስምምዕ ፕሪቶሪያ እዩ ስለዚ ምስ መንግስቲ ኢትዮጵያ ጎን ጎን ተቐሚጡ መስርሕ ሰላም ዓሚቆ ክሰርሕ እንድሕር ኮይኑ ኣብ ውሽጢ ዘጋጥሞ ጸገማት ክፈትሕ ኣለዎ ኢሉ ንሱ መግለጺኡ ኣብ ውሽጢ ሕወሓት ኣጋጢሞም ዘለው ጸገማት ብደረጃ ማእከላይ ኮሚቴ ጥራሕ ዝፍትሑ ኣይኮኑን ስፍሕ ዝበለ ፖለቲካዊ ውሳነታት ዘድልዩ ጉዳያት ኣለው قمنا يتعراريه وشتاو ጸገማተይ ክፈቲሕ ኣካል ስምምዕ ፕሪቶሪያ ኮይነ ሰላም ንምዕማቕ ዝከኣለኒ ፖለቲካዊ ቁመና ክፈጥር ይዝብል ዘሎ ኢሉ እቲ ኣብ ውሽጢ ሕወሓት ኣጋጢሞ ዘሎ ጸገማት እንታይ ምዃነ ግን እቲ ወሃብ ቃል ዝርዝር ሓበሬታ ኣይሃበን ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ሕወሓት ኣውፂኡ ኣብ ዝነበረ መግለጺ ኣብ ናይ 50 ዓመታት ዕድመይ እቲ ዝኸፍአ ጸገማት ይገጥመና ኣሎ ክብል ሓቢሩ ነይሩ እዩ بريزيدنت اوغندا يوري موسيفيني انصار بالشونا زغبر سلفي بحاو مصواتي كبل اطنقيقو بريزيدنت اوغندا يوري موسيفيني سلفنياتات صباح سولوس ابارلمانت هاجر انصار بالشونا زقنع سلامو سلفي خكايدو يحسبون تداهاليوم بحاو يصاوتو خمزلو كفلطو يغبا كبل اطنقيقو منسايات اوغندا نت سلفي بمحبراو مرخبيتات بموداب اب منغس زفصم زلو بالشونا دو كبل كطلبو صني حميوم بخفيل كابتوم اب غروبيت هاجر كينيا زركوب مزانهم زتداففو منسايات اوغندا بريزيدنت ويليام روتو جبرن موساخ زحنصص مدبات كقارص زغدده زي قارص تقاوموታት ድሕሪ ምክያዶም እዩ بريزيدنت موسيفيني بوغانو ኣብ ቴሌቪዥን ሃገሩ ኣብ ዝሃቦ መደረ ነቶም ናይቲ ተቃውሞ ኣዳለውቲ ኡጋንዳ እቲ ዝሓሰብዎ ተቃውሞ ከም ዘይጽወር ብትር ገሊጹ ንሱ ኣብ መግለጺኡ ንሕና ሃብቲ ኣምስሳን ተጸሚድና ኣለና ንስኻትኩም ድማ ኣብ ዝኽትርቡሽና ትደልዩ ኣለኹም ክትርቡሽና ክንፈቅደልኩም ስለዘይንኽእል ብሓዊ ተጻወቱ ኣለኹም ኢሉ موسيفيني ብ1986 ስልጣን ካብ ዝሕዝነ دحر نوغندا زمرح زلو مرح خوينو اب اوغندا ابو زحد دغفتو مرغان سلامن زنگسه بريزيدنت تباهيلي زغلاص ات بريزيدنت نغل كابتم ادالوت ناي تتقاومو كل غزي مسوصاتنياتات يسرح بمبال زخصص خوينو اب اوغندا حكوت نمفطار كم سرح دما غليصو يخون نمبر من مخانم بزرزر اي غلصن بوليس اقديمو اتسلفن خكايت زقربو لحتو كم زنصغو افليطيو حدا كابتم قند مرح تتقاومو نمعكن زينا اجانس فرانس بريس ابزهابو مغلصي بزوطنا يمسرت كنقصلينا يلو يخون نمبر منغست موسيفيني زوم سلفنياتات ببوليس فقط تخاليو من كلو سلامو سلف مزغبرو ترير غونا زتحوسه غبر ملسي كاب موسات كقطب كم زيكون يحبر نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعكم